ہیلو۔ ہیلو۔ جی۔ کیا ہے؟ او کتھاں ہیں، آندا پئیں؟ کݙے؟ اچ۔ میں تاں کوڑ ماری۔ کݙے؟ چلو ول میں آندی پئی، توں کوڑ ماری۔ نہ، نہ۔ توں نہ آ۔ کیوں؟ کیا کرݨا تیں ݙے؟ تیکوں ݙیکھݨ۔ نہ، نہ، میکوں نہ ݙیکھݨا توں۔ کیوں، توں چوری دا چاہندے، تیکوں شرم آندی ہے؟ جو تیرا منہ کہیں دے ݙیکھݨ دے قابل کینی۔ کیوں میں اندھا، ٹنڈا، منڈا؟ تے ول توں کیوں آندیں میں نہ؟ تے ول توں میکوں کیا؟ جب تیرے اچ ایہو جئی کوئی خاص ڳالھ، یعنی توں خاص بندہ ہیں کیا، تیکوں کوئی نہیں ݙیکھ سڳدا؟ ہک بندہ آکھے شریف ہاں میں، اوندی شرافت تے یقین ہے۔ اور تیرے کوئی کپڑے لہا گھنسی جو تیری شرافت ویسی پئی؟ کپڑے کوئی توں بھیں جو کوئی، اے کیویں ڳالھیں کریندی ٻیٹھی؟ ہاں، ہک بندہ کہ میں شریف ہاں، شرافت ہے، تیری شرافت ہے، تیرے میں کپڑے لہا گھنساں۔ جو سدھی ڳالھ کراں کہ میں ݙیکھاں، میری صورت اتنا کینی جیڑھا تساں ݙیکھو۔ اچھا، ڳالھ سݨ، میں استاد خادم کنے امدا پیاں، میں اونکوں دھاں ݙینا، سݨی؟ او کون ہے؟ او میں کہیں او میرا یار ہے، یار۔ ول تیرا یار ہے، میرا یار تے کینی، جیکوں دھاں وندے نہیں وندے، میں اللہ کوں ݙردی ہاں، ٹھیک ہے نا؟ توں میکوں ݙس، میں اتھائیں امدا پیاں، میں تیکوں آ تے بمب ٹھکیندا نہ ہو تے نہ سر درد ہو۔ تے میرے چنڳے پچھوں لڳ پئی۔ تیری جرات اتنا کینی آ؟ میری ہے، میری جرات ہے۔ چلو ٹھیک ہے، جتھاں آکھے نا، او چا ونڄ، جتھاں آکھے میں اتھاں ہی آویں، جیندی دکان تے آکھے۔ جیڑھا نہ ہوسے، ہوسے حرام دا ول۔ ٹھیک ہے۔ میں امدا پیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں آ۔ توں کتھاں، میکوں ݙس، میں اتھاں ہی امدا پیاں۔ توں تھاݨے آ ونڄ۔ میں تھاݨے دے گیٹ کنے آ وینداں، یا اندر آواں پیا؟ تھاݨے دے اندر آ ونڄ۔ میں اندر امدا پیاں، ݙے ڳالھ سݨ۔ ہاں۔ چوکی دیر کر تے توں آ ویسیں۔ میں ہݨے ویندی پئی ہاں، توں آ ونڄ۔ چلو ٹھیک ہے، میں سواری آ ونڄے، میں چڑھیا امدا، توں ذرا بمب میکوں ٹھکے نہیں مار ݙے۔ ٹھیک ہے، میں تھاݨے تے امدا پیاں۔ اگر نہیں وی آیا نا، حرام دا ہوسیں۔ میں اپݨی اماں چوں کہیں میں حرام دا تھی جو میں نہ آیم تاں۔ تیری ماں نے بھیج رکھئی، پیو تیرے نے رکھئی تے توں ڄما ویا کہ اماں چوں کیا نہ ہوساں، پیو میں حرام دا ہوساں، میں کہ میں نہ ہوساں نا۔ توں آکھی میں اپݨی اماں چوں کیا نہ ہوساں۔ ہاں، میں او حرام۔ بھیج رکھیندے تے توں ڄما ہوسیں۔ ہاں، ہاں، توں ولا بھیج کیتی آ۔ تیرا مطلب ہے کہیں بھیجنا۔ نہ، نہ، ماں تیری او جی مور ہنج چ ڄم، ماں تیری ہنج ماں کیتی ہے تے توں ڄما آویں۔ تاں آخر پیو تیرا تیری ماں کنے ڳیا ہوسی تے توں ڄما ہوسیں۔ تو خود او چٹی ننگی تھئی امنی۔ تیری بولتی بند تھی ڳئی، تیکوں میں ٻولݨ جوڳا نہ رکھاں، توں میرے نال ٻولݨ جوڳا نہ رکھاں۔ میری عادت خود زبان وکالت the course کرینی آ، وکالت دا، آ توں میرے سامݨے تاں آ۔ ہاں، ہاں، میں سامݨے۔ حرام دا، یا اپݨے پیو دا کیا نہ ہوسے، چاہے اے دا ہوسے۔ میں تاں قسم چاتی ٻیٹھا، میں امدا پیا اوچ۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، توں تکڑی تھی تے آویں۔ تکڑی تھی تے آساں میں، آ۔ ہاں، ہاں، اے ولا ٻنہیں نال اوترے موترے نال ہتھ گݙائی ول میرے نال گݙی نہیں پینا، توں ہلاک تھی تے۔ اے میں ݙس رہیا، توں تھاݨے ماݨے تے ݙس نہ ݙے، میں اڳے دھکا ماریا آیا۔ اتھاں میں تیکوں ڈھکلیندی پئی ہاں، توں آکھی کیڑھی جگہ تے آواں؟ تیرے تے یار ہن اتھاں، میرے یار تے یعنی اوچ۔ تھاݨا، تھاݨا کرے نہیں، تھاݨے میں کئی واری ݙٹھی ڳیا۔ چل توں اتھاں ہی آ ونڄ، آپاں ملدے سے۔ کہ نہ، نہ، توں ٻیا کجھ میکوں ݙسے تاں او ݙس گھن توں۔ آپاں اتھاں ہی ملدے سے، ٻیا ہݨ توں کیا ݙسݨے میں؟ توں میکوں چا تے کھا ویسیں آپ۔ چلو میں اتھاں نہیں آندی، تیرے یار دی دکان کتھے، میں اتھاں ہی آ ویندی ہاں۔ خادم دی جے۔ میکوں کیا پتہ ہݨ توں نہ گھندا بھئی کون ہے، خادم ہے یا کیا ہے؟ خادم ہے، سیٹ پوشنگ کرے نے، موٹر سائیکل۔ اچھا، میں ہوندی دکان تے آواں، او میرے واسطے دا پتر، او میرے کوں کھا ویسی، میں ہوندی دکان تے، جتھاں توں آکھیں میں اتھاں آ ویندی ہاں۔ کتھاں ہے ہوندی دکان؟ خادم والی دکان تے آ ونڄ، چلو توں تھاݨے تک میں اتھاں آ وینداں، خادم والی دکان تک میں اتھاں آ وینداں۔ خادم دی دکان کتھے، میں اتھاں ہی آ ویندی ہاں۔ اے کٹانے والے پلی کنے کہیں کنوں پچھو تے خادم سیٹ پوشنگ والا فوم رکھی ٻیٹھے۔ اچھا۔ ٹھیک ہے۔ توں میکوں گدا گھن ݙیسیں؟ میں تے کیوں گھن ݙیواں؟ تے ول؟ توں تڑیاں مڑیاں جنہاں ݙیندی ٻیٹھی نا، تڑیاں میکوں میں نہ ݙے، میں کہ ݙے۔ میں کیوں گھن ݙیواں؟ میرے کوئی حرام دے پیسے ہن؟ کیا توں حلال دی کمانی ہے نا؟ ہاں، نہ، میں چوتھ مر وینا۔ پاگل اللہ دی قسم۔ اللہ دی قسم۔ ستر بلا۔ چوتھ مر وینی، صحیح ڳالھ ہے۔ مر وینی، اے گندیاں ڳالھیں کرینی ٻیٹھی۔ ہݨ توں خود جیڑھے گندے ذلیل، ذلیل آ، میں چپ مر وینا۔ توں آکھیا کہ میکوں فوم گھنا ݙیسیں، فوم میں کنے پیسے نہیں اتنا۔ چلو آ، میں تیکوں گھنوا ݙینی آں بس۔ کیندے کنوں؟ دکان توں، ٻیا کیندے کنوں؟ توں امیر ہوسیں، میں غریب ہاں، ایہو کوئی۔ تے میں تیکوں گھنوا ݙینی آں بس۔ تیکوں ولا پیسے نال فخر ہے۔ کوئی جا۔ تیݙے میݙے اچ کوئی فرق ہے؟ کوئی غریب کوں کپڑے گھنا ݙے، او جتی۔ میکوں کجھ نہ گھنا ݙے۔ میں تیکوں گھنوا ݙیساں۔ میں نہ، نہ۔ میں کنے آپ جو گھنوا میں ݙیساں، پیسے توں ݙیسیں بس۔ اے ݙیکھ، ولا الٹیاں ڳالھیں کریندی ہے۔ کپڑے، پیسے کوں بھا لا، میں تیکوں پیسے نی کوئی ڳالھ کائنی۔ لیکن اتنا میں غریب ہی کائنی جتنا توں سمجھی ٻیٹھی۔ توں میکوں خود غریب کیتی۔ ابے غریب تاں گݙے ہوندی ہے جیڑھی اتوں تے لت کر تے متردی ہے۔ گݙا کتا ہوندے ہو۔ اچھا، کتا ہوندے تے اتنا سمجھ ساری ہے پئی، توں ڄاݨ تے کیوں میرے کول کنی کتروینی ہے؟ کہنا میں شریف بننا۔ کہیں دا دل نہیں توڑیندا، مل پو ڄاݨے، کوئی ڳالھ نہیں۔ دل ہی تیرا نہیں آیا کھڑے۔ ہاں، ݙیکھ گھن ول، تیری آواز کتنا سوہݨی ہے، توں کتنا سوہݨا ہوسیں۔ کیا؟ تیری آواز اتنا سوہݨی ہے، توں کتنا سوہݨا ہوسیں۔ توں تو خود ڳاٹے پئے ڳئی میرے۔ میں تیکوں نہیں چھوڑ سکدی نا، میں کیا کراں، میری مجبوری ہے، نہ تاں میں اپݨا بیلنس ڳلینی آں، ایویں پاگل ہاں، میں تیکوں فون کراں۔ پہلے میں فون کیتی ٻیٹھا، توں تھوڑا کیتی ٻیٹھی۔ میں کیتم، توں نہیں چاتا، ہݨ توں بند کر، میں کیا کرینی آں؟ کیوں؟ تیرے تے میرے چ کوئی فرق ہے؟ نہ، نہ، ایہو جتی میں بیکار کائنی جتنا توں آکھیں، نہیں پتہ ہے، انہیں کول پیسے کائنا ہوسن، میکوں 2 گھنٹے آکھ، میں 4 گھنٹے سارا ݙینہہ کریساں ٻیٹھا ہے۔ اے ڳالھ پیکج لئی ٻیٹھا ہوسیں، گھنٹے والا، سر کھاوݨ والا۔ بھا لاوݨے انہیں سر کوں، میں ہوں کم والا بھلا۔ ہوں، ابے پیکج کون لیندے؟ ہوں کم والے لیندے، ہوں کم والے کیا ہوندے؟ کیڑھے کم والے؟ او جیڑھے غلط کم کریندے نا، او لیندے پیکج۔ میں پیکج لاوݨ والا غلط کیا؟ غلط کم کیڑھا ہوندے؟ میکوں تاں ݙس غلط کم۔ اے توں ٻال ہیں اڄاں۔ اے کلہوکا کل توں میݙا سر پیوݨ پئیں۔ اڄاں توں اے ٻال ہیں، تیکوں پتہ ہی غلط کم ہوندے۔ میں ویسے سیریس وچ ٻال ہاں۔ اے توں ٻال ہیں، تیݙی زبان کوں ݙسے نہیں بھی توں کیجھی جاری ہیں۔ توں ٻالیں بچے نہیں۔ جی ہاں۔ تیݙے ٻال ہن، توں ٻالیں نہیں، تیرا گھر ہے۔ اچھا۔ ہاں، توں چنڳی بھلی، توں ہلکی ہوویں تاں اچھا، میرے گھر ٻال بچے ہوئے نا، تاں میں انہاں دے سامݨے تیرے نال اتنا فالتو فری تھی تے ڳالھ کراں؟ او پاگل انسان ہے، توں تاں جوان ہے، ٻاہر نکل تے ڳالھ کر سکدی۔ تے میں ٻاہر نکل تے ڳالھ کرینی پئی آں تیرے نال۔ پتہ ہے کݙیں ڳئے ہوسن پئے، ایہو کجھ، اے تے کائنی لازمی کائنی۔ 24 گھنٹے کݙیں ویندن پئے، ہر ویلے کݙیں ویندن پئے، کئی ویلے کݙیں ویندے ہوسن۔ تے توں ہی ویلا ݙیکھ تے کرینی ٻیٹھی، اے تے کائنی جو میکوں دیگر وجے توں پٹوائی پئی۔ میں تاں تیکوں چلو، تیکوں میں ہر ویلے، چلو ٹھیک ہے، ہݨ ول ایویں تاں ایویں صحیح، ہݨ تیکوں 24 گھنٹے فون کریندی رہساں۔ میکوں؟ ہاں۔ کیوں؟ میرا دل آہدے۔ تیرا اپݨا کوئی کائنی؟ توں میرا اپݨا نہیں، غیر ہے۔ اللہ دی قسم، میکوں پتہ لڳ ونڄے نا تیݙے سونہے ہن، میں انہیں کوں دھاں وی ݙیوساں۔ میرے واقف کائنی لڳدا میں۔ علی فن سئیں میرا سونہا ہے، میں اوکوں دھاں ݙیاں۔ کون؟ علی گیلانی میرا سونہا ہے، اوکوں دھاں ݙیاں۔ گیلانی کیڑھا؟ عرفان سئیں گیلانی کیڑھی نہیں ڄاݨدا توں؟ اے میں ایہو دھاں علی سئیں گیلانی کوں ڄاݨدی، ونڄ اوکوں دھاں ݙے آ میری۔ ہاں، اے دھاں ݙیواں جو ٻئی ڳالھ ہے، ایویں میں زنانیاں نال ڳالھیں ونڄ کراں۔ گیلانی کوں۔ اور جوان ہیں، عرفان سئیں گیلانی کر۔ توں تو بھتر تھیں، میں تو بھتر کائنی، جو زنانیاں نال ڳالھیں ونڄ کراں انہیں کوں آکھیں۔ تے ول، تے ہور تاں توں قسم چا ݙتی جو اللہ دی قسم تیرا کوئی واقف ہوندا تاں میں اوکوں دھاں ونڄ ݙیواں، تیکوں میں خود ݙسیندی پئی، ایہ میرے واقف ہن، میں کیوں دھاں ونڄ ݙے، میرا لن پٹ گھنسن۔ توبہ۔ میں ایویں ڳالھ میں اپݨے گھروں کھاویں، او اپݨے گھروں کھاویں، میکوں کیا کریسن؟ مرضی میں جیکوں فون کراں، میں آکھیا تہاݙا مطلب کیا ہے؟ تساں کون ہے میکوں سمجھاوݨ والے؟ ایہا ڳالھ اپݨے گھر ونڄ سمجھاؤ۔ کریندیاں تاں میں کریندیاں فون، تہاکوں کیا تکلیف ہے؟ انہاں کوں کیا تکلیف ہوسی بھئی او میکوں رکے بھئی توں فون نہ کر، میکوں اے تاں ݙس اللہ دے بندیا۔ خدا دی بندی کہیں دی ڳالھ منینی ہے، سیاݨی بݨینی ہے۔ توں اچھا میکوں مل ول، میں تیکوں آئندہ فون کائنا کریساں۔ میں اے ڳالھ سݨ، میں ویندا پیاں استاد خادم کنے، میں اوکوں دھاں ݙینا پتے۔ میں اوکوں نمبر ݙکھیندا وینا، میں اوکوں آہداں ایہو بندہ میکوں ذلیل کیتی پئے۔ ونڄ ونڄ، جیڑھا میں خوشی کروینی کروا گھن، ونڄ نمبر ݙکھا ݙے میرا، ونڄ۔ ونڄ توں اگر پیو دا ہی نہ میری ہوندے نال ڳالھ کرواویں، اوکوں میں ایہو جیہا دھویساں ول او یاد کریسی۔ اچھا ڳالھ سݨ، اڳلے وارے میں ڳالھ کرو، اے توں میکوں مندے تے ݙینی۔ توں کیڑھے کنجر کوں ڳالھیں کروائیں؟ میں او ڳالھ ہݨ کرویندا، ولا توں میکوں کون سے پتہ ہے؟ کیا؟ توں آکھی میں کیا نام کہی دی ہے، لیکن چوکھے کنجر بیٹھے وے، میں ہی آکھاں۔ اے کہ کنجر تیکوں نظر دین۔ خدا دے توں تاں میری صاف ظاہر ہے، جوان تاں جوان نال ڳالھ ونڄ تے نہیں کرویندا، کنجر ڳالھ کرویندے نے گوتے ونڄ تے۔ ول توں ہݨ آپ آکھی جو ڳالھ ہے، میری جو خادم نال ڳالھ کروا۔ میں کیوں کرواواں؟ توں آکھی نا میں ونڄ تے تیرا نمبر ݙکھینا تے ڳالھ کروینا۔ میں تاں آکھی ہݨ۔ میرا تاں سنڈ کے میں ڳالھ کیتی ہے، میں کہ یار ایویں ڳالھ ہے۔ ول انہیں او میں پھانسی ݙے ݙیسی، میرا نمبر ݙساویں کوں۔ کیں کوں؟ ونڄ ہݨ اوتھے جتنے بندے ہن، یکے کوں میݙا نمبر ݙس ݙے، ݙے ݙے۔ کہیں دی جرات ہے تاں فون کر ݙکھاون ول۔ اچھا، توں ݙاڈھی اساں ہیݨے، بس۔ ول آ مل میکوں۔ ول عذاب بݨی ہیں۔ عذاب تاں تیرے واسطے بݨ ویسی، ملکۃ موت جلدی آ۔ تو خدا دے خوف کوں ݙر۔ ہیں؟ انکل، توں آندیں یا میں آواں؟ میں آندا پیاں، بھال ہے وہ، میں استاد خادم کنے آندا پیاں۔ ہاں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ چوکی دیر تک؟ میکوں سائیکل موٹر پیا آ ونڄے، میں چڑھیا تے آندا پیاں۔ میں بیٹھے ماں۔ تیرا سائیکل موٹر ہی ہے، توں چلا گھنیں۔ میرے موٹر سائیکل تے کار اپݨی، حکم کر، جیڑھی چاہ کے میں بھیج ݙیواں۔ دیکھو، اللہ سئیں ݙٹھے ہی سب کجھ ہے، ول توں اتنا زبان نہ مریندی میکوں۔